بسم الله الرحمن الرحيم السلام عليڪم اهدنا الصراط المستقيم زندگي ۾ جيڪڏهن توهان ڪنهن به عمر ۾ آهيو ڪنهن به حصي ۾ آهيو ته سڀ کان پهريائين توهان فيصلو ڪيو ته توهان ٿيڻ ڇا ٿا چاهيو فيصلو ئي اهم هوندو آهي فيصلو ڪرڻ جي لاء توهان کي جيڪڏهن ڪنهن ماڻهوء جي مدد جي ضرورت پئي ته توهان هن کان پڇو، هن کان صلاح وٺو، هن کان مشورو وٺو يا هن سان گڏ ويهي ڪجهه وقت گذاريو ته جيئن توهان زندگيء ۾ ڪجهه ٿي سگهو. ڪڏهن ڪڏهن ماڻهو ڇا ڪندا آهن ته هو ڪو به فيصلو نه ڪري سگهندا آهن ته انهن کي ڇا ٿيڻو آهي، پوء وقت ۽ حالات جي حساب سان جيڪڏهن ڪو انهن کي هڪڙو شعبو وڻندو آهي ته اوڏانهن هليا ويندا آهن، وري جيڪڏهن ٻيو ڪو ماڻهو ترقي ڪندو آهي ته وري هو هن سان گڏ روانا ٿيندا رهن ۽ اهي ئي خواب ۽ خيال ڏسندا رهندا آهن. جيڪو انسان ڪنهن به ٻئي ماڻهوء کي خواب پورا ڪرڻ ۾ مدد ڪري ٿو، اهو ئي انسانيت جي اعليٰ درجي تي فائز ٿي سگهي ٿو. ڇو جو هو ڄاڻي ٿو ته ڪنهن انسان جي ضرورت ڇا آهي ۽ اها گهرج ڪيئن پوري ڪري سگهجي. توهان جيڪڏهن ڪنهن به ماڻهوء جي ضرورت ۽ گهرج پوري ڪيو ٿا ۽ هن جي تڪليف کي ختم ڪيو ٿا ته توهان ۾ ايتري خوشي ايندي اندروني طور تي جو توهان ڪڏهن تصور به نٿا ڪري سگهو. زياده تر منزلون انهن ماڻهن جي ذهن ۾ اينديون آهن جيڪي هميشه سوچيندا رهندا آهن، خيال ڪندا آهن ۽ خواب ڏسندا آهن. هاڻي کان ئي فيصلو ڪري ڇڏيو ته توهان کي ٿيڻو ڇا آهي. ان کان پوء پرعزم ٿي وڃو. يعني فيصلي ڪرڻ کان پوء توهان هميشه اهو عزم پنهنجي دل ۾ دهرائي ڇڏيو ته توهان کي ڇا ٿيڻو آهي. انهيء عزم جي بنياد تي ئي توهان اڳتي وڌو. دنيا ۾ ڪنهن به ماڻهوء کي جي خبر ان جي قابليت مان پوندي آهي. ڪنهن به شعبي ۾ قابليت نه هوندي آهي يا ان جي اهميت نه هوندي آهي يا ان جي امپارٽنس نه هوندي آهي پر قابل ماڻهو ڪهڙي به شعبي ۾ هوندو ته اهو هميشه ڪامياب ٿيندو آهي. ڪو به هلڪو شعبو نه هوندو آهي. توهان کي جيڪڏهن ڪا شيء اچي ٿي ته توهان ان تي ئي عمل پيرا ٿيو، ان تي ئي اڳتي وڌو ۽ ان ئي راهه تي هلو. هيء عمر آهي خاص ڪري شاگردن جي لاء يا اهي نوجوان جيڪي چاهين ٿا ته هو اڳتي هلي ڪنهن به منزل تي پهچن ته اڄ ئي فيصلو ڪري ڇڏيو ته توهان جي منزل ڪهڙي آهي. جڏهن توهان منزل جو تعين ڪندؤ، جڏهن توهان منزل کي ڳولي لهندؤ ته پوء توهان آساني سان انهي جڳهه تي پهچي ويندؤ. پر جيڪڏهن انهي رستي تي ڪي موڙ ٿا اچن پيا ۽ ڪڏهن ڪڏهن ڪو ماڻهو ڪنهن شعبي ۾ ڪامياب ٿو ٿئي ته پوء وري ان جي پاسي ڏي هلڻ حماقت کان وڌيڪ ڪجهه به نه آهي. توهان جيڪڏهن پاڻ کي سمجهدار، سياڻو ۽ عقلمند بنائڻ چاهيو ٿا ته توهان هڪ ئي منزل مقرر ڪيو ۽ انهيء منزل تي پرعزم رهو، قائم رهو ۽ انهيء منزل کان ڇا به ٿي پوي توهان ڪڏهن به نه هٽو. دنيا ۾ جيڪڏهن توهان چاهيو ٿا ته توهان کي ڪاميابي حاصل ٿئي ته هميشه پنهنجي ڪاميابيء جي طرف وڌندا رهو، جيڪڏهن ٻيو ڪو رستو وٺڻو پئي ته اهو رستو وٺو پر منزل ساڳي رکو. منزل چينج ڪندا رهندؤ ته توهان زندگيء ۾ ڪامياب نه ٿا ٿي سگهو نه ئي وري توهان ڪنهن جڳهه تي پهچي سگهو ٿا. توهان کي خبر اهي ته جڏهن توهان ڪو به ڊسائيڊ ڪندا آهيو يا توهان ڊسيشن وٺندا آهيو، ڊسيشن کان پوء ڪمٽ ڪندا آهيو يا عزم ڪندا آهيو ته ان کان پوء هڪڙو مرحلو اچي ٿو ايڪٽ جو ته توهان عمل ڪرڻ شروع ڪري ڏيو. خالي ڳالهيون ڪرڻ سان فقط توهان جي ذهن ۾ رڳو خيال ايندا، اهي خيال توهان جي ذهن کي عمل جي طرف وٺي ويندا. عمل جي دنيا وسيع هوندي آ. عمل جي دنيا ۾ وقت درڪار هوندو آ، عمل جي دنيا ۾ ڪمٽمينٽ هوندي آ، عمل جي دنيا ۾ ماڻهو پرعزم هوندو آ، عمل جي دنيا ۾ سٺائي ۽ خرابي ٻئي درميان ئي هلندا آهن پيا، عمل جي دنيا ۾ ڪڏهن توهان کي ناڪامي ٿيندي، ڪڏهن ڪاميابي ملندي، عمل جي دنيا ۾ ڪڏهن ٽوڪ ٿيندي، ڪڏهن تعريف ٿيندي، عمل جي دنيا ۾ سڀ ڪجهه هلندو آ جيڪو عام زندگي ۾ توهان اسان سان گڏ هلندو آ پيو، تنهنجي ڪري عمل جي دنيا ۾ اچو. هر انهي ماڻهوء جا لفظ ڏاڍا مضبوط ۽ پائيدار هوندا آهن، جيڪو عملي دنيا ۾ به مضبوط ۽ پائيدار هوندو آهي. جيڪڏهن ڪو ماڻهو عمل ڪري ٿو ۽ اهو ڪا به مشورو يا صلاح ڏئي ٿو ته ان جي راء تي ماڻهو عمل ڪندا آهن. باقي جيڪڏهن توهان رڳو ڳالهه ڪندا رهندؤ، توهان صرف زباني بيان ڪندا رهندؤ ته توهان سٺا ٿيو يا ڀلا ٿيو ته ڪو به توهان جي ڳالهه تي عمل نه ڪندو. توهان ڏٺو هوندو عام طور تي اسڪولس ۾ ٽيچرس سمورن کي چوندا آهن پيا ته توهان پڙهو، همٿ ڪيو، امتحان ۾ توهان سٺن مارڪس کڻو ۽ مارڪون توهان جون ڀليون اچن پر جيڪڏهن اهي خود ٽيچر ٻاهر ويهي ۽ ڪو به ڪتاب کولي نه پڙهندا ۽ ٻار انهن کي نه ڏسندا ته تيستائين اهي ڪو به ڪتاب نه کوليندا نه ئي وري هو زندگيء ۾ اڳتي وڌندا. جپان ۾ هڪڙي عورت سفر ڪري رهي هئي ته اها ڪتاب پڙهي رهي ۽ هڪڙو ننڍڙو ٻار هن جو جيڪو پٽ هيو اهو به ڪتاب پيو پڙهي ته اتان هن ماڻهوء پڇيس ته هي ننڍڙو ٻار ڪتاب ڪيئن ٿو پڙهي پيو جلد ۾ هن عمر ۾ اسان جا ٻار ته رڳو موبائل ٿا هلائن پيا ته هن عورت چيو ته جنهن وقت به مان ڪتاب پڙهندي آهيان ته هن کي ڪتاب ڏيندي آهيان هو مون کي ڏسي ۽ ڪتاب پڙهڻ شروع ڪندو آهي ته توهان به پنهنجي ٻارن جي آڏو آئيڊيل ٿي وڃو جيڪڏهن ڪنهن به ٻار جيڪڏهن ڪنهن به ٻار کان اهو پڇيو وڃي ته تون ڪنهن وانگر ٿيڻ چاهين ٿو ته اهو هميشه چئي ته مان پنهنجي والدين وانگر ٿيڻ چاهيان ٿو ته پوء اهي والدين ئي ڪامياب آهن. آئيڊيل توهان ٿيو ته جيئن توهان جا ٻار توهان جي پيروڪار ٿين، فالوئرس ٿين ۽ توهان جي پوئلڳي ڪن. زياده تر ڇا ٿيندو آهي ته اسان هميشه صرف ڳالهيون ڪندا آهيون يا انهن ڳالهين کان اڳتي وڌي نه سگهندا آهيون. توهان عمل جي طرف وڌو ڇو جو عمل جو دارومدار نيت تي هوندو آهي. توهان جيڪڏهن نيت سٺي رکي ته توهان جو عمل به سٺو هوندو. حضرت علي ڪرم الله وجهه جو قول به آ ته هر عمل ۾ ان جي نيت يا فيصلو يا ان جو فائدو ائين شامل هوندو آ جيئن ٻج ۾ ڪو وڻ يا ٻوٽو شامل هوندو آهي. ننڍڙو ٻج هوندو آهي نه ان ۾ ٻوٽو وڏو ٿي ڇا ٿي سگهي ٿو، ڪهڙي قسم جو ٻوٽو ٿيندو، اهو توهان جي نيت ۽ توهان جي عمل مان ظاهر ٿي پوندو آهي. تنهنجي ڪري پنهنجو پاڻ کي انهن ماڻهن ۾ شامل ڪيو جيڪي تاريخ ۾ زنده رهندا آهن يا جيڪي ڪجهه نه ڪجهه ڪندا رهندا آهن ۽ ٻين جي مدد ڪندا رهندا آهن. توهان ڏٺو هوندو ته اڪثر ڪري توهان اسان پنهنجو وقت ضايع ڪندا رهندا آهيون. وقت جيڪڏهن هڪڙو دفعو زندگيء مان گذري ويندو آهي ته ٻيهر واپس نه ايندو آهي. اهو واحد ئي هڪڙي شيء آهي جيڪا ڪڏهن به اسان موٽائي نه ٿا سگهون. جڏهن وقت گذري ويندو آهي، نتيجا ملندا آهن ۽ نتيجن کان پوء ئي اسان پريشان ٿي ويندا آهيون يا وائڙا ٿي ويندا آهيون ته ان کان پوء ئي اسان چوندا آهيون ته جيڪر اسان هيئن ڪيون ها. زندگيء ۾ سڀ کان گهڻي پڇتاء واري شيء اها جيڪر اهي، اها ڪاش آ ته مان هيئن ڪيان ها يا هونء ٿيان ها يا هن رويي سان هلان ها. انهيء ڪاش کان بچڻ جي لاء، انهيء افسوس کان بچڻ لاء، انهيء پريشانيء کان بچڻ جو بهترين طريقو اهو آهي ته توهان عمل ڪيو ۽ عمل جي ميدان ۾ اڳتي وڌو ته جيئن دنيا ۾ توهان جو نانء نشان رهجي وڃي. توهان ٽي شيون هميشه زندگيء ۾ ياد رکي ڇڏيو، هڪڙو، ڪهڙو جيڪو مان شروعات ۾ توهان کي ڏسيو ته ڊسيشن وٺو، ان کان پوء ڪمٽمينٽ ڪيو ۽ ان کان پوء ايڪشن کڻو. اهي ٽئي شيون جيڪڏهن ڪنهن به ماڻهوء جي زندگي ۾ شامل ٿي وڃن ته يقين ڄاڻو ته اهو انهي جڳهه تي پهچي سگهي ٿو جيڪا هو چاهي ٿو، هو سٺو ڊاڪٽر ٿي سگهي ٿو، سٺو انجنيئر ٿي سگهي ٿو، اسسٽنٽ ڪمشنر يا جيڪي به عهدا آهن يا ايون سياست جي ميدان ۾ به هو ڪاميابي ماڻي سگهي ٿو. تنهنجي ڪري پنهنجين تبديلي جيڪا شروعات ٿيندي آهي اها هڪڙي ڏينهن کان ٿيندي آهي اڄ کان ئي ٿيندي آهي اڪثر ڪري ماڻهو چوندا آهن نه مان سڀاڻي کان هي عمل ڪندس مون کي انهن ماڻهن تي ڏاڍو غصو ايندو آهي چڙ ايندي آهي ته سڀاڻي کان ڇو هيء گهڙي جو آهي جيڪو ماڻهو پنهنجي هيء گهڙي يا اڄوڪي گهڙي تبديل نٿو ڪري سگهي اهو ڪڏهن به زندگي تبديل نٿو ڪري سگهي الله سائين اسان سڀني کي سڌو رستو ڏيکاري ۽ سڌي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي.